كابجلا عبيتي نبيت كريستيان صحفوا عبيتي أبوتات 4 حسابات وسيلة بذات مرتزية نلوم ما عندي كنت أنا غينام قدامي مصحف قدوس بمنفس تأزازنت من باب 4 قداميتي مصحف قدوس بمنفس تأزازنت من باب كم يقرنا بمنفس تأزازنت ننببو اتخالاي نمصحف قدوس بمهرو بيت كريستيان كندردو مخال كم يقرنا المصحف قدوس بمهرو بيت كريستيان نردو انتهي مالتي خي مصحف قدوس بمهرو بيت كريستيان نردا ايوم سالساي كريستوس حمرت مالت مأكل مصحف قدوس غيركا من باب نيسوس كريستوس مأكل حمرت سنتر ناي مصحف قدوس غيركا ناي من باب تخؤلو مطراي حجزي ندعبنا ندغبزنا نمصخلنا اي مبر ربعي مصحف قدوس بولقنا غيرنا كننببو خلنا بولق كمي مالزي بولقي بولق خبل كلخو كمزي ترى بولقي مدحاني بولقي جلز بهال نغرات لو انديو ناي ولق مدحاني جلز بهال نغرات الله نحنا ارثوذكس بولق طراي كنا نبل نحنا اكلنا يسوع كريستوس انا نبل بحبرت ات مدحان بولقنا كو يجمر انتخونه بحبرت يغن مستيرات بحبرت نساتف وتم مرحتي هايمانوت زتصوعو نمستيرات زفصمون اتم حزب املاح كخونو زلوومن اتم نمزمر مسغانا زتصوعن كلاتهم ببت زتوهابهم صغا اغلغلوت እንዳገልገልካ ሓደ አካልና ኢየሱስ ክርስቶስ ኮንካ ድሕነትካ መፍጻማ ስለዚ ነዚ ግን በከመይ ማለት እዩ መጽሐፍ ቅዱስ ብውልቅኻ ጌርካ ምንባብ ዝብል መበራብዒቲ ግን ጽቡቕ ገረ ብዝርዳእ መገዲ ክገልጻ ክፍትን እዩ ቀዳማይ ባር ንመጽሐፍ ቅዱስ بمنفس تأزازنت من باب مالت بخمي نريو مصحف قدوس كننبب كلنا قدم كله كنحسبو زلنا املاح بقالو حالفو سلازاربنا بمنفس تأزازنت كنسمعو دلوات كنكون لنا زبلي مصحف قدوس كننبب كلنا እግዚአብሔር ሲ نعاي كزاربني إلنا ننببو حجي مسنببنايو ازي ايدلينني نعاي ازي ددلين እንዳበልካ ከም ድላይካ ዘይኮነሲ بمنفس تأزازنت እሱ ንጉስ ተንቃላት ናይ ንጉስ ምዃነን ፈሊጥና እግዚአብሔር ንጉስ ምዃኑ ፈሊጥና እግዚአብሔር አዛዚ ንሕና ተአዘዝቲ ምዃኑ ፈሊጥና ስለዚ እተነብቦ ዘለና ናይ ንጉስ ቃል እዩ ናይ ንጉስ መልእኽቲ እዩ ስለዚ بمنفس ትሕትና بمنفس تأزازنت obedience በዚ ጌርና ኢና ከነብቦ زلنا مالتي مسوخ غون غون حطوتاتنا بزملس منغدي داغبرنا ننببو نابنت نا املاح مؤمننا تقدامي علامه انتاي ناي نفساتنا مدحاني ابز عالم هفتاماتكم كون ابز عالم كي حممنا خنحالفو ابز عالم ولا حنت خيتن كفنا ايكونن كومو غويتا نغيرنا ابز عالم كلكم بزح صببا بزح مكرا لكم اجخم جن انا عالم سعيريا يتقال توم كريستيانات از تسفاي زلنا سلازي نجر دحنت يمس املاح زرخبنا مسقال املاح كنا نبب كلنا وانا نجر ناي دحنتنا يم كل عالم الربيحو نفسخا انت طفت انتي واغالو زبلو غويتانا يسوع كريستوس نمدحنا ينا ننببو نقال املاح سلازي مس نجر مدحنا ستحاز سلازخونه مدحاني كميناتي مدحاني كخمي يخيدالو بزعبا دحنت انتايو انا خفلت زلني እግዚአብሔር بزعباي اب دحنت انتاي غيرو اب مفتار انتاي غيرو زغلو ነገራት እንዳስተንተና የና ነተቃላ አምላኽ ነንብቦ ስለዚ በከመይ ምስ አምላኽ ርክብ ይገብር እንዳበልና ከነንብቦ ጽቡቕ እዩ ከምኡ ከዓ ክርስቲያናዊ ህይወቴከ ከመይ ዘሎ ከመይ ክኸውን ዘለዎ በመንጽር መጽሐፍ ቅዱስ በመንጽር ቃል አምላኽ እንታይ እግዚአብሔር ዛረበን እንዳበልና በተአዛዝነት መንፈስ ክንእዘዝ ይልና ከም ዝመጻና ክንመሃር ይልና ከም ዝመጻና ፈሊጥና ንትግባር ገጽና ንኽንትስ መታን ብዛዕባዚ በአስተንትኖ ንሪኦም تقصب زي أحنت زنببا أب ونجيل لوقاس معرف حد كاب 50 سجاب 55 كم زيبل محرته نتم زفر هو نولد ولده ينبر حيلي بقلت أمو جبرة نعبيات حسابات اللبهم بتنلهم
ንሓያላት ካብ ዝፋውን ተማውረዶም ንዝተዋረዱ ከዓ ልዕል ኣበሎም ንጥሙያት በበረኸቱ ኣዝገቦም ንሃብታማት ከዓ ጥራይ ኢዶም ሰደዶም ከምቲ ንኣቦታትና ንኣብርሃምን ንዘርኡን ዝነገሮም ክሳዕ ዘለዓለም ምሕረቱ እናዘከረ ንእስራኤል ባሪኡ ተቀበሎ ይብል እግዚአብሔር መስገን ደስ ዝብል ጸሎት ነው ያዴና ማርያም ብዙሕ ደስ ዝብል ቃል አለው እንድሕር ብዕንቆት ርኢናዮም በኃይል ቁልጽሙ ገበረ ንዕቡያት ሐሳባት ልቦም በተነሎም ንሓያላት ካብ ዝፋውንቶም አውረዶም ንዝተዋረዱ ከዓ ልዕል አበሎም ስለዚህ በመንፈስ ትሕትና ጌርና በመንፈስ ተአዛዝነት ጌርና ትሕት ኢልና ክንሪኦ እሱ ንጉስና ንሕና ከዓ ናቱ ባሮት ምዃንና አሜንና ክንሪኦሞ ነቶም ዝተዋረዱ ከዓ ልዕል አበሎም ይብል ስለዚህ ምስ ጎይታ ልዕል ክንብል ኢና ጎይታ ኣብ ህይወትና ምስ ኸበርናዮ መስኡል ልዕል ክንብል ኢና ንእግዚአብሔር ኣብ ስድራ ቤትና ምስ ኸበርናዮ ታ ስድራ ቤትና እውን ክትፍወስያ ምስ ጎይታ ከዓ ልዕል ክትብል ያ ማለት እዩ ስለዚህ ከምዚ ጌርና ብመንፈስ ተኣዛዝነት ክንሪኦ እግዚአብሔር ብጸጉ ይደግፈና መበል ካልኣይ ንመጽሐፍ ቅዱስ በምህሮ ቤተ ክርስቲያን ምርዳእ ከመይ ማለት እዩ መጽሐፍ ቅዱስ በምህሮ ቤተ ክርስቲያን ምርዳእ ዝብል ምኽንያቱ መጽሐፍ ቅዱስ ዋንኡ ቤተ ክርስቲያን ያዝብል ምህሮ ለና እዚ ኣብቲ ድሕርዝ ዝመጽእ ምናልባት ኣኡ ተንቲነ ክሪኦ ይኽእል መጽሐፍ ቅዱስ ዋንኡ ቤተ ክርስቲያን ና ቤተ ክርስቲያን የተጻሕፉ መጽሐፍ ቅዱስ እቲ ትምህርቲ እቲ ትርጓሜ እቲ መልስ ከዓ በቤተ ክርስቲያን ዋንኡ እሳ ስለ ዝኾነት ዕምቆቱን ትፈልጥያ ሕመረት መልእኽቱ ከዓ ትፈልጥያ ማለት ስለዚህ ነዚ ክንርድኦ ኣገዳሲዩ ኣብ ዝቕጽል ግን ከስፍሖ ይኽእል ንመጽሐፍ ቅዱስ መብርሂ ትርጓሜ ክንደልየሉ ከለና ብገዛእ ርእስና ዘይኮነሲ በምህሮ ቤተ ክርስቲያን ክኸውን ይግባእ እዚ ድማ ምልክት ተኣዛዝነት የርኢ ኣብዚ ሕጂ እዋን ክርስትና ዘባላስዎ ደሎ እንታይ በብ ደስ ዝበሎ ሰብ ይትርጉሞ ሓደ ንመጽሐፍ ቅዱስ ብዘይ ትርጓሜ ብዘይ መወከሲ ከም ዘሎ ቃል በቃሉ ክትቅበሎ ኣለካ ዝብል ምህሮውን ተቐልቂሉ መጽዩ እሱ ከዓ ከም ዘይስርሕ ብቕልል ዝበለ ከማን ክምልሶ ይኽእል ጸጋመይቲ መትልሕኻ ዝሃረመካ ጸጋመይቲ የማነይቲ ገጽካ ምለሰሉ ዝብል ብታራ ነገር ኣይኮነን ንሰብ ሞ ጸጋመይቲ ሃሪምካ ከምዚ ጌርካ መሃብ ማለት ነቲ ሰብ ካልኣይ ግዜ ንኽጋገ ምድፋእ ማለት ኮይኑ ካልኣይ ኣይኮነን ጸጋመይቲ ዓይንኻ እንድሕር ስሒታትካ ካብ ዓይንኻ ጎጥጉጥካ ኣውጻያ ዝብል ዘሎ መጽሐፍ ቅዱስ ትኽብትኽ ከም ዘሎ ክትርጎም ኣለዎ ማለት እንድሕር ሓንሳብ ጸጋመይቲ ስሒታትካ ክትጎጥጉጥካ ክትውጻይኻ ካልኣይቲ ክደግማ ኢኻ ዓይነ ስውር ክትከውን ኢኻ ኣብ ውሽጢ ሳልስቲ ከምኡ የለን ስለዚህ መጽሐፍ ቅዱስ በመሪሕነት መንፈስ ቅዱስ ተጻሒፉ በመሪሕነት መንፈስ ቅዱስ ከዓ ይንገር እምበር ብደስ ዝበለካ ከም ዘለዎ ዝበሃል ነገር የለን ወይ ከዓ መንፈስ ቅዱስ ንዓይ ገሊጽለይ እንዳተባሃለ ዝመጽእ ከዓ ናይ ሕሶት መንፈስ ቅዱስ ከም ዘሎ ከዓ ስለ ዝተማሃርና ናይ ሓሶት ሐዋርያት ከም ዘለው ስለ ዝተማሃርና ናይ ሓሶት መምሃራን ከም ዘለው ከዓ ጎይታ ቀዲሙ ስለ ዝመሃረና ንኹሉ መንፈስ ቅዱስ ገሊጽሎም ኢልና ክንቀበሎም ኣይንኽእልን ስለዚ ቤተ ክርስቲያን ዋንኡ ምዃና ዘዘራርበና መልእኽቲ ሕመረት በዚ በቕልል ዝበለ ነዚ ይመስል ኣብነት ናይ ፊልጶስ ካብ መጽሐፍ ቅዱስ ክወስድ ኣብ ግብረ ሐዋርያት ምዕራፍ 8 ካብ 30 ስጋብ 36 ንስኻትኩም አንብቦ ብሕጽር ዝበለ ግን ኣነ ከምብቦ ፊልጶስ ናብ እቲ ስሉብ ኢትዮጵያዊ ባሮስ መጸ ይብሎ እቲ ኢትዮጵያዊ ካብ ትንቢት ኢሳያስ ከንብብ ሰምዖሞ እዚ እተንብቦሲ ተስተውዕሎ ዳ ኣለኻ በሎ ንስኻ ሓደ ኳ ከይመሃረኒ ከመይ ኢሉ ክኾነለይ በሎ ይብል ስለዚህ ዝመሃረኒ የለን ይዝብል ዘሎ ዘረዳኣኒ ዋላ ሓደ የለን ብላሎ ድሕርዚ ግን ፊልጶስ ምስ ገለጸሉ ምስ ረድኦ ፊልጶስ ካ ኣፉ ከፈተ ካብዛ ጽሕፈት እዚኣ ጀሚሩ ድማ ብዛዕባ ኢየሱስ ወንጌል ሰበኸሉ ይብል ስለዚህ እሱ አንቢቦ ኣይተረድኦን መረዳእታ ክትህብ ዘለዋ መን ቤተ ክርስቲያን ክትህብ ኣለዋ ከምቲ ፊልጶስ መረዳእታ ዝሃበ ቤተ ክርስቲያን ካ መንፈስ ቅዱስ እንታይ ኢሉ ብዛዕባ እዚ ትምህርቲ እዚ ኣቦታትና ሐዋርያት ብዛዕቡ እንታይ ኢሎም ድሕሪ ሐዋርያት ዝመጹ ኣቦታትና እንታይ ኢሎም ስለዚህ እቶም ናይ መጀመርታ ቀዳሞት ኣቦታት እንታይ ኢሎም ቤተ ክርስቲያን ከምዚ እንዳገበረት ብመንፈስ ቅዱስ ነቦታትና ከመይ ገይሩ ከም ዝተገለጸሎም እንዳራእየት ናይቶም ዓበይቲ ሊቃውንቲ መምሃራን ቀዳሞት ናይ ቤተ ክርስቲያን እንዳስተንተነት ቤተ ክርስቲያን ትገልጾም እንተዘይ ኮይኑ ልክ ከምቲ ስሉብ ኢትዮጵያዊ ባሮስ
كلاتنا خمينا نخون ننببهم ونت تقصي زنتاي زبل زلون بزعبان تاي زارب زلون نبل كلاتنا السطر يكونكم مقاتيم ولا أنا حجهم يقاتمنا أما الاختصاص باولوس زلون تاي تحساباته كم يقرنا خن ردو أب إبراويان زلوا كم يقرنا خن ردو خن بالكلنا بيت كريستيان ملس اللوا نبيت كريستيان نملس نب إيرلي تشيرش نبتن قدامو تابوتات مهرتات نملس كم زندا قبرنا نفتحهم إذا قبل كله أبوتاتنا زمهارو ندات بحاله مهرو أبوتات ندات بحاله مهرو ناي أرثوذكساوي بيت كريستيان ندات بحاله زي أرثوذكساوي تمهرتن زي ناي أبوتات تمهرتن كم زمهار أبز زبنا زي طرا يكونن كنردهم كنفلط لنا انت خيلنا بعلنا مهرو ابوتاتك انت ايزبل كننا دي كنفتش كنجمر كنكلالنا مجمرتاتو مصحف قدس من باب زي جمرنا مو نجمر بدحري ابز ستيب زند حرسه غيرنا كن بيت كريستياننا كابت زلاتو درجه حجي امبلل عن من خاصن اتينا زلنا كاو خن وصينا بفقر خا كنداما مصن كنسما معنا اب حدا امنتينا زلنا كو كن كنسما معنا قال سقا مرامينا نبلع بن قال اب نجر دحنا تفحز بلي مهر قال بزعبا مودعتا مصات عالم كما يكون كم زلو تفردي تي نيو نجو حنساب سيول حنساب جنت انداتبال زغلو زنجر زلو امها ناي اورثودوكس تمرتي ناي بوتاتنا انداتبال بيت كريستيان توهرو يتفلطن يازي تمهرتا يكون ناي اورثودوكس مهرتات يكون زحجي زخيد زلخم ايتات بيت كريستيان ابز زوريا انتاي تمهرجن بيت كريستيان كتفتحو تخيليا طلق إلنا طراي عميقنا نخيد بهالي سلازي بحبرت كم زندا قبرنا كم أكلنا يسوس كريستوس كوينا حانت امنتنا كو طراي نساما مع فقرق أمونغونا يهلونا مو نعيسكم تقرمني أنا عقمي زفقدو تهليونا واخدكم زوهابكا قال خبل خيل مالي سلازي واناقن فقريت فقرن دحر هاليو كن نساما مع نخيلنا كن الداما مسؤون نخيلنا بمنفس تحتناون كن الرادادا نخيلنا أكل كريستوس لزخنا أب قدامي كورنثوس معرف 10:27 كم زيبلو نسخاتكم سبنت كريستوس يخم نفس وكفكم كأ أكلات يخم يبل سلازي نحنا حنت سدرا بيتنا بزمتن نتقال أملاخ بدرجة بيت كريستيان نريو حدا أكل سلازخنا بكريستوس إتهاد صلوة هايمانوت حدا سلات قبرنا كم أرثوذكساويان أكلنا يسوس كريستوس كنا نريو سلازي بيت كريستيان بزغلص اتلنا بيت كريستيان بزمهارتنا بيت طنتاوي سرت مهرونا يابوتات بزمهارتنا بزغيرنا ناب حبرت نمص نتخ ملسلنا زلو ملستات كا اندارخبنالو نمص سالساي كريستوس حمرت ويدما ماكل مصحف قدس غيركا منبابي سلازي ني كريستوس كم حمرت ماكل مصحف قدس غيركا منباب مالت مردؤو بطعمي اقداسي زخون نابنت فطرت زبل بزعبا نغره فطرت بزعبا دحنت كوتا كله زامسله مصحف قدس زلو نيسوس كريستوس ماكل غيرنا نريو ماكل حمرت غيرنا نريو كم تقصي زنببا اب قدام ابس يغريتا اب قولوسي معرف حدا فقد 10:17 كم زيبن اب سماياتن ام مدرن زلو زرئن زيرئن زفانات كله ويسي غويتنت حلقنت ويسي سلطانات كله بؤو تفطيرو علمو كله بؤون نعون التفطره نسخا قدم كلون بؤو قيمو الله يبل እግዚአብሔር ተመስገነ ይሁን ስለዚህ መጽሐፍ ቅዱስ ከነንብቦ خلنا ማዕከል ናይት መጽሐፍ ቅዱስ ሕመረት ናይት መጽሐፍ ቅዱስ ኢየሱስ ክርስቶስ ገርና ኢና ንሪዮ ስለምንታይ አብዝን ታይል ወሎ ልዕሉ ሁሉ ዝፋናት ኮነ ጎይትነት ሕልቅነት ስልጣናት ኩሉ ብኡ ተፈጢሮ አለ ኢሉ ስለዚህ ንሱ ካብ ኦሪት ዘፍጥረት ጀሚርና ሆን ንሪኦ خلنا እግዚአብሔር ሰማይን ምድርን ፈጠረ ኢሉ ወሎ ፍቅደ ሓደ ምዕራፍ ሓደ ፍቅደ ሓደ ፈጣሪ ምዃኑ كم مجمرتا دارعنا يونمص نود سب كم يغيرون ادمن هيوانن كم زفطره نزان نبر الله زلنا عالم كم يغيرو قداماي معالتي ابكالاي معالتي كم اندابله كم يغيرو سغاب شاتشيت معالتي እግዚአብሔር كم زفطره خنر خلنا ام نفس وكف غصنا مصحف قدوس ኢየሱስ ክርስቶስ እንዳራና ይናን ኸይ ዘለና اب حدش كيدان كنمص خلنا خا بتماساسالي لك امس وكف قص نايتي مصحف قدوس كنغنصلو خلنا ኢየሱስ ክርስቶስ አሎ
ምናልባት ብዝተፈላለየ መንገዲ ይግለጽ ይኸውን ኣብ ገለ ፈውሲ ክፍውስ ከሎ ይግለጽ ይኸውን ኣብ ገለ እንዳማህረ ኢየሱስ ክርስቶስ ክኸውን ይኽእል ኣብ ገለ ብምስላ ተቐሚጡ ይኸውን ኣብ ገለ ብሲምቦል በአብነታት ብምልክታት ተቐሚጡን ኢየሱስ ክርስቶስ ንረኽቦ ንኸውን ከምቲ ዮናስ ኣብ ከብዲ ዓሳ 3 መዓልትን 3 ለይትን ዝገበሮ ኢየሱስ ክርስቶስ ከምኡ ኢሉ ዝመሃሮ ምህረታት ኣብነታት ሲምቦልን እንዳረኣና ንኢየሱስ ክርስቶስ ብኩሉ መዳይ ኣብ ኦሪት ይኹን ኣብ ሓድሽ ኪዳን ይኹን ኣብ ነፍሲ ወከፍ ገጽ ናይ መጽሓፍ ቅዱስ ንኢየሱስ ክርስቶስ ንረኽቦ ኢና ከምኡ ከዓ ብዛዕባ ምድሓና ብዛዕባ ስቕለት ናይ ኢየሱስ ክርስቶስ ብዛዕባ መስቀል ብዛዕባ ኩሉ ነገራት ክንሪኢ ከለና ብዛዕባ ማይ ዮርዳኖስ ምጥማቕ ብዛዕባ ሙላድ ኢየሱስ ክርስቶስ ብዛዕባ ዝኩሉ ክንሪእን ከነስተንትን ከለና ኢየሱስ ክርስቶስ ማእከል ናይ መጽሓፍ ቅዱስ ሕመረት ሰንተር መጽሓፍ ቅዱስ ምዃኑ ኣሚንና ኢና ነንብቦ በዚ ከዓ ኣናብባና በዚ ዓይነት ክንቅይሮ ክንክእል ኣለና እንተንበብናስ ንኢየሱስ ክርስቶስ ምዃኑ እንተንበብናስ ንኣምላኽና ንምፍላጥ ምዃኑ ንኣምላኽና ምርካብ ምዃኑ ምስ ኣምላኽና ዝምድና ምግባር ምዃኑ እዚ ኣናብባና እንዳዓበየ ክመጽእ ክኽእል ኣለዎ ኣብ ሳልሳይ ደረጃ ኣብ ወንጌል ዮሃንስ ምዕራፍ 5:9 ከምዚ ይብሎ ናይ ዘለዓለም ህይወት በተን ጽሑፋት እትረኽቡና መሰለኩም ትምርምሩና ኣለኹም ንሳተን ግና ብዛዕባ የንዛረባ ይብል ሕጂ እምነት ኣለና እንተበልና ብዛዕባ ኢየሱስ ክርስቶስ እዩ ብዛዕባ ምድሓን ተዛረብና ምድሓኒና ኢየሱስ ክርስቶስ እዩ ብዛዕባ ፍጥረት ተዛረብና ዝፈጠረና ዝደኮነና ንሱ ኢየሱስ ክርስቶስ እዩ ኣብ መወዳእታ ክፈርደና ዝመጽእ መን የተበልና ንሱ ኢየሱስ ክርስቶስ እዩ እቲ ስለና ዝተወለደ ካብ ኣዴና ካብ ቅድስት ድንግል ማርያም ተበልና ኢየሱስ ክርስቶስ እዩ እቲ ስለና ዝሞተ እንተበልና ኢየሱስ ክርስቶስ እዩ እቲ ንሰማያት ዝዓረገ ብስልጣኑ እንተበልና ኢየሱስ ክርስቶስ እዩ መንግስቲ ኣዳሊልና ኣሎ ኣቱም ብሩኻት ናይ ኣቦይ ንዑ ወረስዋ ኢሉ መንግስቲ ዝእትወናውን ንሱ ኢየሱስ ክርስቶስ ኢልና ንኣምን ስለዚ በዚ ምክንያት ኢየሱስ ክርስቶስ ዘይብሉ እንተኮይኑ ከምቶም መምሃራን ሕግን ፈሪሳውያንን ዝተወቀሱ ንሕና እውን ሓደ መዓልቲ ክንውቀስ ኢና ቤተ ክርስቲያን ትኸዱ ዘለኹም ኣነ ይብለና ኣሎ ኢየሱስ ክርስቶስ ንክርስቶስ ኢልና ኢና ንኸይድ ኩሉ ነገራትና ንኢየሱስ ክርስቶስ ማእከልነት ዝገበረ ንኢየሱስ ክርስቶስ ኣምልኾ ዝገበረ ንኢየሱስ ክርስቶስ ምስዓብ ክርስትና ማለት ሰዓብቲ ናይ ኢየሱስ ክርስቶስ ደቀ መዝሙር ናይ ኢየሱስ ክርስቶስ ምዃን ማለት ስለ ዝኾነ እዚ ሕጂ ነገረ ድሕነትና በዚ እንዳገበረ እዩ ዝጅምር ኣብ ቀዳማይ ኮሮንቶስ ምዕራፍ 1:23-24 ከምዚ ይብሎም ንሕና ግና ነቲ ንኣይሁድ መዕንቀፊ ንኣህዛብ ዕሽነት ዝኾነ እተሰቕለ ክርስቶስ ንሰብኽ ኣሎና ንሱ ነቶም ጽዋዓት ንኣይሁድ ኮነ ንጽርዓውያን ኮነ ክርስቶስ እቲ ሓይለ ኣምላኽ ጥበብ ኣምላኽን እዩ ኣሜን ስለዚ ኢየሱስ ክርስቶስ ሰንተር ሕመረት ማእከል ናይ መጽሓፍ ቅዱስ ጌርና ንመጽሓፍ ቅዱስ ነንብቦ ንብሎ ዘለና ሐዋርያት እውን ከይተረፉ ንኣህዛብ ዕሽነት ዝኾነ እተሰቐለ ክርስቶስ ንሰብኽ ኣሎና ንሱ ነቶም ጽዋዓት ኣይሁድ ኮነ ጽርዓውያን ኮነ ክርስቶስ እቲ ሓይለ ኣምላኽን ጥበብ ኣምላኽን እዩ ኣብዚ ዘሎ እቲ ጥበብ ሕጂ ኣብዚ ዘሎ ኣናብባና እንዳዓበየ ከይድ ከሎ እቲ ድንቂ ዝኾነ ኣናብባ ወይቲ ታራ ንባብ ወፂና ናብ ዕሙቕ ዝበለ ኣናብባ ምስትንታን ዝሓትት ኣናብባ ኣዝዩ ብፍልጠት ብዕምቆት ዝኾነ ኣናብባ ኣብዚ ደረጃ እዚ ንክርስቶስ እንዳረኣና ንኩሉ ነገራት ምስ ክርስቶስ እንዳተሓሓዝና ንገብሮ እዩ ስለዚ ዕብራውያን 5:9 እውን ከምዚ ዝብል ሓሳብ ኣሎ በዚኣ ጠቕሲ ክውድእና እዚኣ ኣርእስቲ ከም ማዕርግ መልከ ጸዲቅ ብኣምላኽ ሊቀ ካህናት ተሰሚዩ ፍጹም ምስኮነ ከዓ ነቶም ዝእዘዝዎ ዘበሉ ኩላቶም ንናይ ዘለዓለም ምድሓኖም ምክንያት ኮኖም ይብል ኣሜን ንናይ ዘለዓለም ነቶም ዝእዘዝዎ ዘበሉ ነቶም ንቃል ኣምላኽ ብተኣዛዝነት ዘንብቡ ነቶም ንቃል ኣምላኽ ብተኣዛዝነት ዝሰምዑ ብኦቢደንስ ብትሕትና ዝእዘዝዎ ዝሰምዑ ኩላቶም ንናይ ዘለዓለም ምድሓኖም ምክንያት ኮኖም ኢለና ኣሎ ኣሜን በዚ ኢና ነንብቦ በዚ መንፅር እዚ በዚ ለንስ ዝገርና ኢና ንቃል ኣምላኽ ነንብቦ ብኢየሱስ ክርስቶስ ብነገር ምድሓና በቲ ዝተበጀወና ኢየሱስ ክርስቶስ በዚ እንዳገበርና ነንብቦ ስለዚ ኣብ ሰሙነ ሕማማት ናይ ቤተ ክርስቲያን ድሕር ርኢናዮ ብዛዕባ ኦሪት ይንበብ ብዛዕባ ኦሪት ዘፍጥረት ይንበብ ብዛዕባ ኣዳምን ሔዋንን
ينبب كم يجرو እግዚአብሔር كم زفترنا مس ودقنا كم يجرو كم زتسأنا كم زدحننا نمر أي زجبر بزح نبابات علنا بزعبا نقص داويت ينبب مزمراتنا يقدس داويت ينبب مخنياتو يسوع كريستوس نقص كم زغنا ناي نقصات نقص مخانو اتقالك ناي نقص قال مخانو انداست ما قرنا كموقع أمونغو ناي يوسف تاريخنا نبب ناي إيوب تاريخون أب قبر حمامات انداتنا بابا يخيد نزل مسمنتين داستماق أرنايو نخيد يسيف زرخبو مكرا نستنتن نصوه يوسف مكرا قد إمو أبونا أيوب نصوه نيرو جن مكرا قد إمو يسوس كريستوس نصوه نيرو سلينا قبل مكران شجرن قد إمو سلزي نزخلو بمستنتان بعمقة بيت كريستيان كم نستنتن تقبرنا نحنا قل نزخلو كنفلتو خنك إلا لنا سلزي نكريستوس أب نفس وكف قد متحف قدس اندار أنا نايم من باب كألتنا زمدنانا مس كريستوس مخانو مستنقالات مخانو أبزي ندعمقنا يو خنكيد بزقات آمي يلابو رابعيتن نايم وداتان رابعيتي متحف قدس بولقنا تبل يازلاتني أبزيا بولقنا كمي مالتيو نزبل كننببو خلنا نعاي الزاربن نزلو كنبل نخالق نقربيتنا زي مهاب نعرختنا نفتوتنا زي مهاب نخالق السبات زي معدال كنا نبب كلنا نعاي الزارب زلو مبال كنلا مامد بزعب حدا نقر ندحر تسبيخو سدرا بيت خوينا سبعي سبيتنا ابنت نا بزعبا نسبعي طباي زملكت اندحر تبيلو سبعي زي اقسمعاني رو تبل اتي سبعي كا زي اس زاسبكت زي سبيتك تسمعاني رو تبل زيا ويكا خال عين طباي زلو خاب عرختون كاب زمادم تلينكا زي اقسمعواني رو كوم عين طباي لنا ابزرا بعي ግን نعي እንዳበልና ኢና ከነንበቦ ዘለና እግዚአብሔር نعي ይዛረበን ዘሎ በቃ حالفو بقدتا نعي ይዛረበን ኣሎ ምሳይ ይዛራረብ ዘሎ مبال كنلا مامد كنجمر لنا نخالوت معدال قديفة ان نفسنا اتاب كالوت تفرد مني خامز ولا قدوس باولوس اب رومي معرف كلت تصحيفو زلو بزعبا زي اندستنتنا كنحسب صبغي سلازي بزعبا ودقت ادامن هيوانن كننبب كلنا ام مجمرتا اوريت زفطرت زلو كم معرف حدث كم معرف 3 اندهر ريخمو في الله معرف 3 بزعبا از ودقت زي أدامن هيوانن انت زي ودكوكو إذا شجر أي مجت أمنان دابولو زحسبو زحتو بزحتيهم أبزر بعي زي درجة زي كن مهارو زي دلو زولو خجن انت أيوة أدامن هيوانن انت زي ودكو كم زي أي مخنان زي كونسي أنا نسخاتكم كي تجورو زي تباهلنا كم مجبار أو أبيلنا كيلنا دينا نبعلنا زي كألنا يونا أدامن هيوانن كنوك أساين خلين كمان أسجاز لبوس نديم ساتهم سين كي تجبروا زتبهالهم غيرهم ما تحسوما نحنا خا جبروا بزتبهال بزي مقبارنا بمتحسنا خا لك معاريهم كينا نودق لنا كم تبوتات زبلو نقدم كابزي اخي تبلع سلازبولو سلازبلع ود سب كي تبلع الكان دحركل كيل كايو دشجر مبر بلعته الكاي شجر يبلون يلو بلو سغاي زبلع دمي ستي نايزل عالم هيوت الله مسبله نابلع ما ادو مصوعنا نزخا نحنا قديفنا يخينا سلازي هجي انت كنحسب علينا نقدمن هيوان بزعبا ودقتهم زي كونه بزعبا خالوت مزراب زي كونه نعيم ناتي ودقت انتايو أنا خاب እግዚአብሔር ዘለኒ رحقت እንታይ ይመስል ዘሎ ወይስ ቅርበተይ ጽቡቕ ዘሎ እጂ እንዳመዘና ነፍስና እንዳሓተትና በመጽሐፍ ቅዱስ በውልቅ ክብል ከለኹ ብዛዕባ እዚ ይዛረብ ኣለኹ ከምኡ ከዓ ብዛዕባ ኣዳም ኣበይ ኣለኻ ዝበሎ ምስ ወደቀ ክንሓስብ ከለና ናባና ክንመልሶ ንዓይከ እግዚአብሔር ኣዳም ኣበይ ኣለኻ ዝብል ንባብ ክነንብብ ከለና ببشمنا غيرنا دك انستيو دينا دك تبعاتيو ابي الله يبلن ليلنا ابي كم زلنا انا املاح ملسي كنبو دلوات كنكون لنا بمنفس تعزازنت اندحرام بيبنايو غويتاي اب قدسنا لخو غويتاي اب بيت كالخو غويتاي مسن قدسات قالات كالخو كن بلو نخل انت زي كوين نغن غويتاي كاباخا رحيقنا مقد معالتي خيد لخو نقالكا كنبوي كالكون رحيق يلخو نبيت كا رحيق يلخو نمستيرات كاون رحيق يلخو إلنا أوضتو كن بزي كون شعو بنسحة ناب قويتا كن ملس بخمز عينتها ناببا ناولك أنا ندام أنا كن الله مامد نقائل زبولو حوخا أبي اللو زبولو إزي نعنا مخانو كنستماقرو حوي أبي اللي نحن حتد
أبوين أدين أبيلو سدرابيتي أبيلو فتوتي أبيلو يعرقتي أبيلو متعابيتي أبيلو يحواتي أبيلو بقى إلنا زحتو زي personally نوانا خنمصو كنجمر كنكأل لنا بزي عينت النببة بزي عينت منفساونة اندحر عبيت جميرنا بحكي أبهيوتنا بزح لوطي كنمص نخيرنا سلازي بفقر السدرابيت مرأي كنجمرنا مالتي بزعبة حواتنا كنحسب كنجمرنا بزعبة هيوتنا كنحسب نخلينا بزعبة بزحت كنحسب نخلينا بزعبة هلو كنتات بيت كريستياننا كنحسب نخلينا سلازي نزا أرست زيا نزا رابعيت مدمدم سلست نطبتات تقيسة تمهرتي أبزي كزازمهم بار سلست قدستي أبزيهم كريم زدلخو حدا تاريخ فترة عالم نعنا نعي كم زوكلنا بالكاس كمرأي كن الله مامدو تاريخ فترة عالم مالت بزعبة تاريخ فترة عالم كم يتيلنا بزعبة أوريزة فترتنا نملس زلنا أوريزة فترة كيدنا كم نجي مرتا فترات جميرو كم يزبله كم زنبرة اسك بزعبة زي حدا نجر مصنعتي كنجبر نوسن بزعبة فترتنا عالم أمصحف قدوس الله أفات أرانا كميلو تفتيرنا ودسب كميلو مسيو انتايلو خوينو انتاي مسجبره وديقو كميلو نيرو بزعبازي تاريخ فترة عالم كن حاتب نخيلنا اتخالاي كن حسبو زدلي أبز خلاي درجة زخا تاريخ مروصات حزب أملاك دك إسرائيل كمي بزعبازي تاريخ زي مستنتان توم مروصات حزبي إلو صوعم إغزابير بزعبا دك إسرائيل كمي أبز تاريخ مصحف كله تصحيفهم علو كمي زبالة حالفهم كمي نيرو تهيوت نتهيوت ناتنا نمحياش فلتاتنا نمبراخ اب كريستياناوي هيوتنا خا نمعباي زمصيو اقداسي اصانا نعايخا سالساين ناي موداتا تاريخ لدت كريستوس ويكاتي سغاوي نبلو زلنا انكارينيت وي انكارينيشن نا يسوع كريستوس مسمصخا از كريستنا مصيلو سلازي ابزي كمي يلو حليفو بزعبا منفس قدوس ناب حواريات زوردلو بيت كريستيان ابزي لدت الى تبعلو بعل منفس قدوس الى تبعلو منفس قدوس حواريات زوردلهم معالتي بزي معالتي زي بيت كريستيان كم تمسرتت كريستنا خمزيلو كم تسفحفح بزعبا نجر مدحاتنا مدحنا بزعبا زي حجي اب كريستياناو هيوتنا انداتنا مستزلنا فلطتن مستنا بيت كريستياننا تاريخن مس كله እንዳጓና ዘብና ንነገረ ድሕነትና بسفحو كزريو بفلايتهم من اسيات ابزي يعدم الله ስለዚህ ክርስትና አይዲዮሎጂ አይኮነን philosophical theory ወና አይኮነን እንታይ ዳ ክርስትና historical phase ወይ ካ historical religion ኢሎም ይገልጽዎ ብዙሓት ሊቃውንቲ ናይ መጽሐፍ ቅዱስ ስለዚህ ኣብዝ ቅጽል ካብዚ ተበጊስና ننجر دحنتنا زحجز مصحف قدوس أفلوطنا زحجز توسخي كجبره كم ندبلنا أبتي كالوت مهرات ناي نجر دحنة تحازو كنقصلنا كم فقد أملاخ صنيلكم سلسمعكم مني أبتجبروا صلوت إجابير صنيلو يسمعكم نبزحات نبرخت كخون تسفى يجبر سجى قويتنا مدحنينا يسوع كريستوس فقر أملاخ حبرة منفس قدوس مساين مساخاتكم من يكون سلام كونوا لين